السلام علیکم دوستو، میں رانا محمود تے تساں ݙیہدے ٻیٹھو میݙا یوٹیوب چینل جھوک ولاگز۔ امید کرنا کہ دوست ٹھیک ہوسن، خیر عافیت نال ہوسن۔ جیڑھے پاکستان دے وچ ہن تے جیڑھے ٻاہر ہن، سعودیہ وچ یا دبئی وچ یا کوئی وی کنٹری دے وچ ہن، میݙی ویڈیو ݙیہدے پئے ہن، امید کرنا کہ ٹھیک ہوسن، میری طرفوں سلام تھی ڳیا۔ دوستو، کل ہک ویڈیو بݨائی میں سرائیکیں دے اتے، سرائیکیں تنقید کیتی میں، ٹھیک ہے نا؟ تنقید کیوں کیتی میں، اور او ویڈیو تساں ݙیکھ سڳدے وے۔ کافی دوستاں دے کمنٹس ہن، کافی دوستاں دا رسپانس ملیا میکوں واٹس ایپ نمبر دے اتے، ٹھیک ہے نا؟ تے کافی دوستیں سراہیا وی ہے، تے کافی دوستیں وچوں انہیں دا کوئی شکایتاں وی ہن، جنہیں دا جواب میں ݙتے میں انہیں کوں۔ دوستو، سرائیکی طبقہ ساݙا مہمان نواز طبقہ ہے، ٹھیک ہے نا؟ تے ٻہوں پیار کرݨ والے لوگ ہن۔ تے کجھ سرائیکی بھرا ایہو جئے ہن سارے، ٹھیک ہے نا؟ اڳوں میں تہاکوں ݙسیندا ویڈیو دے ونڄ کے کہ ایہو جئے ہن، تے ہݨ میں تہاکوں کیا ݙساں ایندے اتے، ٹھیک ہے نا؟ اے سوشل میڈیا ویب سائٹ ہے، تہاکوں میں ایندے اتے کیا ݙساں یوٹیوب تے۔ بے غیرت کنے بے غیرت ایہو جئے بندے ودن، میں سرائیکیں دا نہیں آہدا پیا، ولا وی تہاکوں ݙسا ݙیواں، میں سرائیکیں دا نہیں آہدا پیا۔ کئی دوست میکوں کل آکھے بھئی تساں اے ڳالھ کیتی ہے، سرائیکیں دے اتے کیتی ہے۔ میں آکھیا ٹھیک ہے، سرائیکیں تے کیتی ہے، ایہو جئے بندے ہن کوئی، میں انہیں تے کیتی میں، اور میں کریندا رہ ویساں مردے دم توڑی، ٹھیک ہے نا؟ جیڑھی ڳالھ سچ ہے، او سچ میں کریندا رہ ویساں، میکوں کوئی روک نہیں سڳدا، نہ میکوں کوئی ہٹک سڳدے ایں ڳالھ توں۔ سچائی توں کوئی کہیں کوں نہیں ہٹک سڳدا۔ ٹھیک ہے نا؟ کوئی ایہو جئے گندیاں مچھلیاں ہن جیڑھا سامݨے آ ونڄن ہٹکݨ واسطے، ڳالھ کر ویندن، لیکن سچائی واسطے دوستو میں تہاکوں ݙسیندا پیا، کوئی کہیں کوں نہیں روک سڳدا۔ ٹھیک ہے، اے وچوں ڈاکٹر عثمان بلوچ صاحب کوں ماشاءاللہ او وی چنڳا، اوندا چینل ہے، وسیب چینل ہے انہاں دا، تے یوٹیوب چینل ہے۔ اوں غریب دے اتے حملہ کر ݙتے نے، وچوں جان لیوا حملہ اوندے اتے کیتے نے۔ اوندا نکڑا ٻچہ وی وچ ہا، ٹھیک ہے نا، اوندے اتے فائر کھول ݙتے نے، ݙو موٹر سائیکل دے بندے ہن۔ تے پرسوں دی ڳالھ ہے، تقریباً کوئی پرسوں ترسوں دی ڳالھ ہے۔ یار، بے غیرتی دی ایتری حد ہے، او شودا اسلام آباد رہندے، او کوئی سمجھاوݨ دا ڳالھیں کریندا، کوئی پولیس دے اتے ڳالھیں کریندا، ٹھیک ہے نا، پولیس دے بارے وی کرپٹ نظام ہے، ٹھیک تھی ونڄن، کوئی مظلوم ہووے اوندے بارے ڳالھیں کریندا، اوکوں ہیں ڳالھوں ہݨ اوندے پچھوں لڳے ودن۔ لعنت ہے یار ایجھے بندیاں دے اتے۔ اے کون ہن؟ اے سارے سرائیکی ہن، ٻیا کون ہے؟ اسلام آباد او کجھ نہ آکھ سڳدے ہن، جݙاں اسلام آباد کنے دی ڈی جی خان آئے، ٹھیک ہے نا، تے اوندے اتے ولا اے حملے شروع تھی ڳئن۔ اوکوں اگر او ݙوجھی قوم دے کوئی ہووے نا، ٹھیک ہے، پٹھان ہووے نا، پنجابی ہووے نا، سندھی ہووے نا، کوئی ٻی قوم دے ہووے نا، اوکوں اتھائیں نہ کجھ کر سڳدے ہن، ٹھیک ہے نا۔ اے بے غیرتی صرف اور صرف اے ساݙے سرائیکیں وچ ہے، ٹھیک ہے نا۔ اور اے کوئی اثردار بندہ کرویندا کھڑے، جیڑھا ڈاکٹر صاحب نال وی کروائے نے۔ کیڑھی کاوڑ ہے؟ ڈاکٹر صاحب کیا مخالفت کریندے ہن؟ سدھی ڳالھ آہدے ہن نا او، ٹھیک ہے نا۔ پولیس کوں سمجھاوݨ دی ڳالھ کریندے ہن، نظام تے سمجھاوݨ دی ڳالھ کریندے ہن بھئی اے نظام غلط ہے، اے نظام ٹھیک کائنی، ٹھیک ہے نا۔ تے اوں غریب کوں ہی ختم کرݨ چاہندے، لیکن او زندگی بچی کھڑی، اللہ تعالیٰ اوندی زندگی بچائی کھڑا۔ اوندا ٻچہ وی بچ ڳئے، آپ وی بچ ڳئن۔ لیکن انہیں جئیں بھیݨ اے کیتی ہے، چدکی کیتی ہے، ٹھیک ہے نا، تے او جیڑھا ہے نا، اوکوں مارݨ دی کیتی نے غریب کوں۔ اڄ میں اتنا غصے اچ ٻیٹھاں، یقین منو بھراوو، تساں منو یا نہ منو، کہ ہک بندہ صحیح ڳالھ کریندے، ٹھیک ہے، اوکوں ختم کرݨ دی کوشش کریندن۔ ٹھیک ہے نا؟ کیوں ختم کریندن؟ سچائی کݙہیں نہیں مر سڳدی، سچائی زندہ رہندی ہے ہمیشہ۔ بھاویں او مر ونڄے ہا، لیکن سچائی زندہ رہوے ہا۔ سچائی کوں کوئی نہیں مار سڳدا۔ او اوندے تے قاتلانہ حملہ کرݨ والے وی سݨدے ٻیٹھے ہوسن، ٹھیک ہے نا؟ تے سچائی ہمیشہ زندہ رہندی ہے، سچائی کوں کوئی نہیں مار سڳدا، ٹھیک ہے نا؟ ہک ڈاکٹر صاحب مر ونڄے ہا، ٹھیک ہے، سچ الویندا۔ یار، کیڑھے کیڑھے بندے کوں جیڑھا سچ الویسی مریسو تساں؟ میں پنجاب پولیس دی ٻیٹھا ڳالھ کریندا، کیڑھے کیڑھے بندے کوں مرویسو تساں؟ اے پنجاب پولیس وچ شامل ہے، کیونکہ انہیں دے خلاف زیادہ تر انہیں کوں سدھے، بھئی سدھا چلن، ایں نہ کرن، ایں نہ کرن، ٹھیک ہے نا، انہیں دے خلاف او ڳالھیں کریندے ہن، بھئی ساݙی پنجاب پولیس ٹھیک چلے، اے کم نہ کرے، اے کم کرے، مظلومیں دے بارے ڳالھ کریندے ہن او، انہیں کوں چنڳی نہ لڳدی ہے، نہ بھاندی ہے، او ہیں ڳالھوں ختم کرݨ دی شودے او کیتے نے۔ ہیں؟ آخر اوکوں زخمی کیتے نے، او مارݨ دی تے پوری کوشش کیتے نے۔ بھراوو، تہاکوں پتہ نہ ہووے یا نہ ہووے، ڈاکٹر عثمان بزدار صاحب، عثمان بزدار، سوری، عثمان بلوچ صاحب، ٹھیک ہے نا۔ تے میݙا وی اتنا کائنی، مطلب، او میݙی رشتہ دار ہے یا ہمسایہ ہے، میں اوندی فیور اچ الویندا پیاں یا اوندی میں ایہو کریندا پیاں۔ میں وی اوکوں صرف یوٹیوب دے اتے ݙٹھے، میں اوندا ڳالھیں سݨے وی، ماشاءاللہ ٻہوں ہی اچھی طبیعت دے بندے ہن، خوش اخلاق بندے ہن، ٹھیک ہے نا۔ او کہیں دے اتے صرف اور صرف او نظام کوں سدھا کرݨ واسطے ودن۔ ہر بندہ، جیڑھا بندہ وی صحیح بندہ ہوسی، او نظام کوں سدھا کرݨ واسطے ودا ہوسی، ٹھیک ہے نا۔ دوستو، میرا اے چینل ہے، اے تہاݙے سامݨے ہے۔ میکوں 6 مہینے تھی ڳئے ایں چینل دے اتے۔ کوئی ایہو جئی بیہودگی میرے چینل تے نہ ہوسی اور سدھے ڳالھیں میرے ہوسن۔ جتنے وی میرے 60، 65 ویڈیو ہیں چینل دے اتے، سدھے ڳالھیں تے مشتمل ہوسی، ٹھیک ہے نا۔ اور سدھے ڳالھیں میں کریندا رہ ویساں، مردے دم توڑیں کریندا رہ ویساں۔ اڄ میں اپݨے سرائیکی بھراویں کوں آہدا پیاں، اڄ، ٹھیک ہے نا، میں جیڑھی پچھلی ویڈیو بھیجی ہے، میں معذرت اوندی کائنی کریندا پیا، بھلی معذرت کریندا پیاں، ٹھیک ہے نا۔ او میں معذرت کائنی کریندا پیا۔ اینجھے بندے تے میں ولا ہی لعنت ݙیندا پیاں، جیڑھے بندے اپݨے سرائیکی وسیب دے نئیں، جیڑھے بندے اپݨی عوام دے نئیں، جیڑھے بندے اپݨے ملک دے نئیں، خیر خواہ نئیں، اینجھے بندے تے میں ولا وی لعنت ݙیندا پیاں۔ میں ولا ہنیں بندے کوں آکھساں، جیڑھے بندے میکوں آکھیے بھلی اے ڳالھ نہ کرݨی ہے، میں انہیں کوں آکھساں، میرے بھراوو، کیا تساں ہنیں بندے دی فیور اچ ہیوے؟ اینجھے بندے دی فیور اچ ہیوے، جیڑھے ہتھوں ملک دے نئیں، ملک دے غدار ہن، اپݨی وسیب دے غدار ہن۔ اے گودے، اے سردار، اے سارے غدار ہن۔ کیویں غدار ہن؟ غریب دی مجبوری کنے فائدہ چاوݨ، اے ہنائیں کوں آندے وے، سرداریں کوں۔ جݙاں ووٹ تھیسن، آہستہ آہستہ پئے ہوسن وچ، ٹھیک ہے نا۔ جیڑھے ویلے ووٹ ختم تھی ویسن، جیڑھے جت ویسن، جیڑھے پارٹی کوں جتوا ویسن، اوں ویلے پچھے گودے بݨ ویسن۔ ہیں؟ اوں ویلے غریب پچھے، او مثال جیویں کہ او جیویں بھولݨی ودی رہندی ہے اپݨے مالک دے پچھوں، پچھے ایہا ڳالھ ہوندی ہے، بھولݨی والی ڳالھ ہوندی ہے۔ ٹھیک ہے نا دوستو، سرائیکی وسیب ہے ساݙا، ساݙی زبان ہے، ٻہوں مٹھی زبان ہے، ہیکوں اجاگر کرو، اپݨی زبان کوں اجاگر کرو، ٹھیک ہے نا۔ تے ہمیشہ سچ ٻولو، سچ دا ساتھ ݙیو، سچ دے نال چلو۔ تے انشاءاللہ تعالیٰ میں تقریباً 6 مہینے تھی ڳئن، 6 مہینے پہلے میں اپݨا چینل ہے چھوڑ چکیا ہمی۔ تے الحمدللہ میں ہݨ ولا انشاءاللہ سٹارٹ کیتے میں اپݨے چینل کوں۔ تے دعا کریسو کہ انشاءاللہ میرا چینل جلدی ہی گرو کریسی، کیونکہ میرے چینل دے وچ اتنا کوئی اپݨا پالیسی وغیرہ کائنی ہے جیڑھا مطلب یوٹیوب دی طرفوں ونڄن ݙیندن، تے لیکن اللہ خیر کریسی۔ تے باقی سارے سرائیکی وسیب والن کل جیڑھی ویڈیو بھیجی نی میں، ٹھیک ہے نا، تے کہیں کوں بری لڳی ہے، میں انہیں دے اڳوں معذرت کریساں، ٹھیک ہے نا۔ تے لیکن او ڳالھ غلط کائنا ہئی جیڑھی میں کیتی می، اینجھے بندے تے میں ولا وی لعنت ݙیندا پیاں، جیڑھے سرائیکی وسیب، اپݨے وسیب دے نئیں، ٹھیک ہے نا، جیڑھے اپݨے گھر دے نئیں، اینجھے بندے تے میں ولا وی لعنت ݙیساں۔ دوستو، میرا چینل کوں سبسکرائب لازمی کریسو، ویڈیو پوری ݙٹھی کرو یار، تہاݙے پیسے تے نئیں لڳدے ویڈیو پوری ݙیکھݨ وچ۔ ویڈیو پوری ݙٹھی کرو، ٹھیک ہے نا، پوری ݙیکھ تے کوئی شیئر وی کر ݙتی کرو اڳوں تے۔ تے باقی اللہ دے وارو خیر، انشاءاللہ ݙوجھی ویڈیو نال سویرے ملسوں۔ اللہ حافظ۔